موبائل ءَ چاراں وتی۔ اودا مرو جنین ءَ کشت۔ اے دلبر ءَ میسج دیم داتا وا۔ کلام جان جنین ءَ میسج چارگا تو اولا نیست مارا یار۔ اے برے شما، برے چاراں، برے راہ داتا ایران ءَ موشگا، برے ایران ءَ موشی۔ موشگا ایں برے ایران ءَ۔ من چارانی باری۔ پو، ما ترا چے کارا راہ داتا، تو چے کنگا؟ ما ترا پیتل موشگا راہ داتا، تو موبائل سر پٹے؟ ہاں؟ پادا کاکو۔ ما ترا چے راہ داتا؟ تو چے پیتل ششتگا؟ سجے پیتل میلا۔ پیتل۔ ششتگا۔ اے چے ششتگا پیتل ما؟ اے تو کوا ششتگا؟ سجے گائے۔ اے سپا، ایشا۔ اے کوا سپا ہاں؟ ایشی ششتم سپا۔ اے بالٹی پہ سارا کا بجا تو۔ جانی سات بات بو جانی۔ نو تو شری کار کتگا، برو لوگا روپ گاک برو۔ شری مراوی۔ برو گاک بو۔ شری۔ سارے را انچو ہرابا درشی جنینے سرا بجن روپگا۔ جن روپگا پر مئے لوگا۔ جنین ابو سرا کا مکہ متے بو۔ سر دردان۔ جنینا کشت مارا ایکو۔ گار میں چلا روپ روپ۔ من ہنچیں کنجوسکیں سیٹھے ہستیں، 3 ماہ ما آئی کرا کارا ہوں، من تنگی تے ہچ زری نہ داتا۔ پکو۔ ارے، شما انگتے پریشان ہے، منی پریشانی شما اش بکنے نا، شما وتی دپا جائے۔ ما سک پریشان ہوں، سک بے اندازہ پریشان ہوں ما۔ تئی پریشانی چی؟ اگاں منی ملکموت ہستیں، ایشیا منی جینا حرام کتا، ایشیا منا کشت و ایکو۔ شما سرپد نیے، ما لوگاں ایشیا منا کشت و ایکو۔ بارے گوشی لوگا رو، بارے گوشی اے کارا بکن، بارے گوشی پیتل شود۔ وڑے بکنے جنینا ما چی بکنوں؟ عبید جان، ساریا منی مسئلہ حل بکن۔ سیٹے زراں پہ بگر، 3 ماہی زری داشتگاں سیٹا۔ اڑے شمارا شاباشیں، وتی مسئلہ حل کو، منی مسئلہ نوں کئے حل کنتے؟ ہاں، بری بگوشے، منی او بلائیں مسئلہ شمئیگا چی؟ اڑے لالو، تئی مسئلہ حل ہمیشی کہ تو وتی جنا پر بکش۔ عبید جان، اے چونی گپاں تو جنگا ئے کہ جنا بکش؟ ہاں؟ لالو، اگہ تو جنا وتی کشت نہ کنے، تو وترا وت بکش۔ آئے شوما، بے بنت گپ بو۔ وا بوتگے سوپ گرگا تو۔ بازار بوتگوں، کجا بوتگوں دگہ ما؟ بازار بوتگوں۔ تئی گوں من گپے ہستے۔ چے گپے ہستے؟ سجی بازار تو پر کتا کہ مرد موت روپے گوں ما چپتا۔ ترا گوں بازار کار نے، بازار باری ہنری کا تو بازار گوں ما کپے گوں۔ چو بازار من کار نے، من عزتی ہستے۔ چون تئی عزتی؟ منی عزت تو پورا دور داتا بازارا۔ مات بی بی ترا کو پورا۔ پر لوگے کار کپتگا، پر لوگے کار کپتگا۔ گوت شودگیا، ایران مشگیا، لوگ جاڑو جنگیا، وڑ کائے کتے پتے کا؟ منی بگی؟ تو بگی وڑ کائے کا شو؟ ترا مچیا گتا؟ تو گتا تو کارو دندا نہ کنے۔ جانی بچو کوکار مکا، برو من سے گلاسی آپ بیار۔ من تئی واسطہ آپ کاری؟ تو کور نیا کو با برو بو منی واسطہ بیار کو۔ ما ترا چیا گتا گورا ما؟ چیا گتا؟ ہچ کوئی کار نہ، آپ نیار گلاس منی واسطہ۔ چالے کہ نہ کانم تر دل اٹ گئی ہو۔ من ارے جانی ترا من چون بکیں، تو منا کشت تو ایکو۔ ترا خدا بکشا، تو شومی مردے منی سرا کپتے۔ تو منا بازارا بدنام کتا۔ تو بدنام بباتے۔ وتی دراجی دیما۔ برو گرک بو، چم سر مدے، برو گرک بو، آپ بو۔ آپ منا بدے، آپ بدے۔ وکوری برو گرک بو۔ بور آپ بدے۔ مرچی تو برو شو جنینے کرا۔ تو کہ روے اودا بگو، وتی مردک ما چوشیں ظلم مکن، باندا روچ برو تی خودکشی بکن، ترا کئے سنبھالی؟ تو سمجھائینے شری سرا۔ انشاءاللہ مرچی ما ارادہ کتا، ای جنینے مگہ رویں گڑا سمجھائینی وت۔ ایشا بگو پریشان مبو، تی کار انشاءاللہ بی گڑا۔ انشاءاللہ شر۔ ہاں، تئی گوما گپے ہستی۔ چونی گپے جنے؟ گپ ہمیشی تو وتی مردے گوما ہرچی کنگا ئے، بلے شر نہ کنگا ئے۔ ترا کیا حال داتا؟ او تو صحیح نہ، سجی بازار پر رہی۔ چی، سجی بازار پر رہی؟ ہاں، سجی بازار پر، تو ہرچی کنگا ئے، بلے شر نہ کنگا ئے مردے گوما۔ کنگا شر نہ نا۔ ما چو کنگا ہوں، ما بچی۔ تو چے نہ کتا؟ گدا شودگی پرمائنے، لوگے روپگی پرمائنے، ایران مشگی پرمائنے۔ تو درسی کاری بنڈے بزگ کتا، اے تو تی مرد۔ تو شر کہ اتکے منی چم پاک پک کتا۔ من لالو کہتے، لالو کرا معافی من لوٹی۔ ایک پہ پریشانی ہمارا دگہ وڑ کتا۔ کسانی مردم واب جان دگہ وڑ سک بے وار سک۔ سر مر سک درد منی۔ لالو پل، آپاں بزو بوات۔ کئے؟ مت جانو، کئے آپاں بزو۔ بزو آپاں لالو جان، آپاں بوات۔ تو آپا دیگا نہ جنے منا نا؟ نہ جن ترا بوار آپاں۔ پکا؟ پکا آپاں بوار۔ یا اللہ، مچ جنین تو منی چونی شر کو یا اللہ۔ شکریہ پروردگار۔ شکریہ اللہ۔ جنین تو ہے؟ منو آؤ۔ تو مچ چونیا آپ آؤ۔ لالو، من باز غلطی کتا، منی غلطی معاف کا، نو من معافی لوٹی تئی کرا، من باز ترا تکلیف کتا۔ تو چی واسا گریوگا ئے؟ مچی من سک گلوں، سک خوشوں، پمیشکا من گریوگا ہوں۔ شکر یا اللہ، تو منی مصیبت دعا ہٹائیں تا یا اللہ۔ اے واجہ ساکم یا اللہ، تو آباد بکن یا اللہ، دنیا توکا آخرت توکا یا اللہ۔ مچی من سک خوشوں یا اللہ۔ مچی من سک خوشوں، سک خوشوں، سک خوشوں، سک خوشوں۔